هي ادو احسن آ، آيو آ اسان کي مديني پاڪ ۾ شاپنگ ڪرائڻ ۽ پاڻ به اسان سان گڏ آ، پاڻ به شاپنگ ڪري ٿو. ادا احسن سنگت سان حال احوالي ٿي. سائين توهان جي وڏي مهرباني توهان اسان کي هيڏي مارڪيٽ ۾ وٺي آيو، توهان اصرار ڪيو تڏهن اسان آياسي، ته اسان هيڏي ڪونه اچي سگهون ها، توهان جي مهربانين سان اسان کي ڏيکاريو نه مارڪيٽ نظام ڪرايو. ها دوستن کي هي ڏسو مارڪيٽ هتي گهڻي گهڻي تي آهي سڀ شي، هتي هر شي پوڻا ڇهه ريال آ، جيڪا به شي کڻو، سڄو دڪان نه آهي باقي معنيٰ ڪا به ڪهڙي به شي هڪڙي کڻو پوڻا ڇهه ريال آ. واه واه هي جھري به پوڻا ڇهه ريال آ. اها ڇا آهي؟ اهو ان تيل آ ڇا؟ ٽوائليٽ جو ان جي لاء آهي، واش روم جي. اڇا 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 مون وري سمجهيو ڊيزل آ. اڇا موبل آئل سمجهو. ها موبائل موبل سمجهو، ها موبل موبل تمام بهترين. ادي بابر کي به حق موجود چئو. انشاء الله وري بابر ايندو ته اسان بابر کي گهمائينداسين. ادي مرتضيٰ کي به. جلد کان جلد ڀائو بابر اچي، اسان جو ادو جيڪو مرتضيٰ آهي. ها. الله پاڪ ان جي حاضري لڳرائي. آمين. هڪ چڪر ٿي آيو آهي. ها ها. پر ادو شوقين آهي رڳو البيگ جو. البيگ مان توهان کي وٺي ڏيان ادي لاء کڻي وڃو. جي. ماشاء الله وڏو شوقين آهي البيگ جو ادو. اڇا. هتي البيگ ادو رڳو کائيندو البيگ هو. اڇا. ٻي ڪا به شيء نه کائيندو آهي. اڇا. ها سائين. واه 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 واه. جي. يار اهو. حڪم حڪم. ها البيگ پر هو سگريٽ مون وٽ پيا آهن. سگريٽ نه پيئندو آ. ڪونه پيئندو آ؟ نه. سگريٽ ته هو نه پيئندو آ پر ٻيو ڪو پيئندو آ. ها ٻيو ڪو پيئندو آ. ها؟ ادو نه پيئندو آ. ادو سائين هن ڳالهه کان پاڪ اٿئي. ها نه؟ ها ها. پر هاڻي آصف شاهه کان بچي رڳو. مرشد جو نياپو هيو، مرشد ڪلهه مون سان ڳالهايو هو. ها. چي ته غمگين کي منهنجو نياپو ڏي. ها. ته منهنجو ڪم هيڏانهن ٿيندو نه ٿيندو، هتان ئي نالي پيو چئي. اڇا. ها. هتي سڀ ڪم هن جا ٿيندا؟ ها هتي مان چيومانس مان نياپو ڏيندم غمگين کي. ها. جيئن غمگين چئي. اڇا. ها. يار ڪا نعت ڏي ته ٻڌايو محبوب جي. ها. نعت ڪا ٻڌايو. نعت اهو چيون ته شاهد ڏاهري چيو نه. هاء هاء. ها. سبحان الله. شاهد ڏاهري چيو ته پائي تاج جڏهن سر تاج بيهندو، هي رب ڪاوڙيل کي ڏاڍو رحم ايندو. سبحان الله. او لکين ڏاج ملندا، محتاج ڇٽندا، بيهي راڄ ڏسندا، اهو ڏسڻ ڏسجان. واه سائين شاهد ادا شاهد ٻڌ. محشر ڏهاڙي منهنجو مدني ڏسجان، محشر ڏهاڙي منهنجو پنهل ڏسجان. سبحان الله. محترم شاهد ڏاهري. ها سائين پيارو دوست محبوب دوست اسان کي هر روز ڏسندو آ ڪمينٽسون ڪندو آ. جي جي. الله سائين هن کي به هتي پنهنجي محبوب جي درٻار ۾ ضرور گهرائيندو. آمين آمين انشاء الله انشاء الله. هي محبوب مديني واري سائين جي شهر جون هي بازارون آهن جيڪي نوراني روحاني چمڪن پئي ٿيون سبحان الله. وڏا وڙ خوش جو حق موجود جيئي سنڌ.